کتون کو چکم ذکم دا سے قرآن مجیدو نئی چیز وئی فی جی سر رابطو کئی دا دی ملاتر جوڑ شئی چی دا سے پکم علاقہ کی موی پا پاکستان کی پکم پگوٹ پگوٹ وی دی با پا خفل در دی قرآن مجیدو نئی بریسیف کئی کتا سرو رائی چی دی تا صرف زی خواہی دی بارتا دی خواہی نو والا رات لے شئی السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ امن چینل والا اگر مونگ سر دیر امن نتر لگو والا زمون گی نوگانی مخ کے شیر کیر اللہ رضا را پارا اللہ پاک دیو چینل نور مخ کی بوتنی لکھو کہ تم رکوان پاک سر امینہ دا او زمون گی نوگانی پر شیر کئی نتا سو کتیر شیر مونگ سر کم از کم ازار و نقران نبر شو چی دا جلول تا پراتی دی او انشاءاللہ دا مونگ جلول ورسل دا قرآن نتا سو بوری دا قرآن نم جلول تا پراتی دی او زمون گا ویڈیو مخ کے شیر کئی پاکو نتا سو کتیر شیر دا مونگ کا بسخائن کو انی ٹائم خدمت کو دا قرآن پاک و مونگ دا قرآن پاک خادمانیو او دا ویڈیو مخ کی دا اللہ رضا را پارا ڈیر ڈیر شیر کئی نمون چی تاسو کتیر شیر محمد دا کانٹیک لامبر دی پکی تاسو رابطا کولی جی سمرا زیر قرآن نا چا سرے بھی زیر کسی بارے چا سرے بھی اپا دی قرآن نا کی مونگ سرا خاص من نتر لگو وخی چی دا قرآن نا دوبارہ جوڑ شی و معشومان بدی کی سبق ہوئی دا قرآن پاک جوڑی گی تاسو کتیر شیر ماشاء اللہ دا قرآن تاسو گو ری جی دا سمرا خستا قرآن دیو ری جی دا صرف دا لمبے سے بارے کی تصویر پیدا دا ماشاء اللہ تاسو کتیر سمرا غٹ قرآن دیو گو ری جی دا جوڑول تا پروت تے اور لگا لگا مرستو کے مون سرا چی دا قرآن پاک مون جوڑی کو دا طول مون تا پراتی نو اللہ پاک پتا سو اجر درکی اوسر